3 نومبر، تجدید عہد وفا، پاکستان پیپلز پارٹی۔ میں سب کنے پہلے شکریہ ادا کرینداں ساݙے میزبان جناب شبلی شب خیز غوری صاحب، جنہیں بہترین پروگرام دا پاکستان پیپلز پارٹی دے بنیادی ورکر دا ارینج کیتا۔ اوندے وچ ساݙے آنریبل پریزیڈنٹ ڈویژن دے میر آصف خان دستی صاحب کوٹ ادو تشریف گھن آئن، انہیں دا وی میں بے حد مشکور ہاں۔ ملک ریاض سامٹیا صاحب، او وی تشریف گھن آئن، میں انہیں دا وی مشکور ہاں۔ جناب سردار دوست محمد خان کھوسہ، او وی تشریف گھن آئن، میں انہیں دا وی مشکور ہاں۔ میں اڄ ایں ݙینہہ تے اے ڳالھ ضرور کریساں، پاکستان پیپلز پارٹی غریب ہاریاں دی جماعت ہے، کسانیں دی جماعت ہے، مزدوریں دی جماعت ہے، طلباء دے حقوق دی جنگ لڑدی ہے اور نوجوانیں دی جماعت ہے۔ پاکستان پیپلز پارٹی دے او عظیم کارکن، او عظیم کارکن جنہاں دے وچ سردار دوست محمد خان کھوسہ اڄ ثابت کر ݙتے کہ انہیں آکھے سٹیج تے ٻہݨ دا حق انہیں لوگیں دا ہے جنہیں اپݨی پوری زندگی صرف کر ݙتی ہے، جنہیں اپݨی پوری زندگی پاکستان پیپلز پارٹی دے ناں تے قربان کر ݙتی ہے۔ کتے نے کاٹ لیا۔ صوفی نظر صاحب ٻیٹھن تونسے توں، پاکستان پیپلز پارٹی دے بنیادی ورکر ہن، اور غلام فرید خان جتوئی، جنہیں سٹوڈنٹ یونین کنے جدوجہد دا آغاز کیتے، اپݨی ساری زندگی پاکستان پیپلز پارٹی دے راہ تے صرف کیتی ہے۔ اڄ ساکوں ایسے ورکر دے اتے فخر محسوس تھیندے۔ اے احباب، اساں پاکستان پیپلز پارٹی دے جڑے ورکر ہیں اور پراؤڈ فیل کریندے ہیں کہ اساں ہی پیپلز پارٹی دا بنیادی ورکر ہووݨ دے ناطے ساݙا سر فخر کنے بلند ہے۔ میں آخر وچ اے نعرہ مریساں، جب تک سورج چاند رہے گا، بھٹو تیرا نام رہے گا۔ جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا۔